بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، کے سی او اویئرنیس چینل پنجگور۔ گنگ، کور، کر۔ اچھا، گنگ، کور و کر ما ہما مردم ءَ را گوشیں کہ آ دراں چیزاں گندیت و خاموش انت۔ دراں گنداں، دراں چیزاں چاریت و خاموش انت۔ دراں چیزاں اشکینیت و گنگ انت۔ جواب ترا نداں۔ چہ گوشاں کر انت۔ اینوں گپ ءِ گوشگ ءِ مقصد ایش انت کہ یک مردمے سیاست کن، گوں سیاسی پارٹی ءَ گون بی، آئی کار کردار چی؟ آ گوشی من بیمار بی، منی علاج ءَ تہ منا مدد کن، من گژنگ بی، منی روزگار ءِ بست و بند ءَ تہ منی ہیلپ و مدد ءَ کن، منا سختی ءَ کہ جنگ و دعوی منی سرا کپی، گوں ما ہمراہداری کن، ہما سختی، ہما سوری ءَ گوں ما گون بی، منی خوشیانی تہ گوں ما ہمراہداری کن اور منی جو است ہما خوشیاں گوں شرکت کن۔ بلے ادا جو چیز گندگا آیگا، محسوس کنا آیگا، جوئی تو رابطہ کنے، 0 بٹا 0، یعنی 5 سال تک 0 بٹا 0 سرا سیاسی ورکر، جیالے اور اے دگہ مخلوق وتی زندگی ءَ بگوازیناں، 0 بٹا 0۔ بھئی، گڑا سیاست مردم چی ءَ پکن؟ شما بارشی فیصلہ پکنی، شمئے جواب چی؟ منتوار شمئے۔